یار، ہک ڳالھ تاں ݙسا، اے کیا جنت اچ نسوار لبھسے؟ نسوار تے سئیں لبھسے، ولا تھک سٹݨ کیتے دوزخ اچ ونڄݨا پمسے۔ اچھا یار، اے تاں ݙسا، جیں آدمی کوں سݨائی نہ ݙیندا ہووے، اونکوں انگلش اچ کیا آکھسن؟ اونکوں جو کجھ مرضی آکھ گھنو، او کیڑھا اڳوں سݨ گھنسے۔ یار، توں چائنا ڳیا ہاویں تے سݨیا ہا اتھاں توں کہیں اتھاں دی چائنا دی عورت دے نال شادی کر گھدی ہاوی، تے اوندا کیا بݨیا ولا؟ ہاں یار، شادی تاں اتھاں کیتی ہم، لیکن او کوئی شادی توں 6 مہینے بعد جیڑھی ہے نا، میری گھر والی فوت تھی ڳئی۔ پہلے تاں میں بڑا پریشان ہم، اداس ہم۔ ولا او میکوں ہک دوست آکھے، ملݨ آیا، تے او میکوں سمجھایا کہ یار توں پریشان نہ تھی، چائنا دیاں چیزاں اونویں وی بس تھوڑا عرصہ کڈھیندین، تے چائنا دی ہے ایں واسطے جلدی مر ڳئی ہے، کوئی نہیں، توں بے فکر تھی، پریشان نہ تھی، چائنا دی اتنا ہی ٹائم کڈھیندی ہے چیز۔ یار، اے تاں ݙسا، توں بینک دے وچ اس سیکورٹی گارڈ دی نوکری کیتے ڳیا ہوئیں، ولا اتھاں کیا بݨیا؟ ہاں یار، میں ڳیا تاں ہم، لیکن انہاں میکوں بھڄا چھوڑے۔ اصل ڳالھ ایویں تھی جو منیجر میݙا انٹرویو گھندا پیا تے میکوں آکھیس جو کیا تیکوں انگریزی امدی ہے؟ تے میں اڳوں آکھیا کہ کیا ڈاکو جیڑھے لندن چوں امسن؟ ولا ایہا ڳالھ سݨ تے میکوں بھڄا چھوڑے نے۔ اچھا یار، خیر ہے، اڄ تیݙی امی سویر دی چپ چپ ودی ہے، کیا تھی ڳیس؟ جی سئیں، او ڳالھ اے ہے جو سویرے اماں میݙے کنوں لپ سٹک منگی تے میں غلطی نال ایلفی ݙے ݙتی ہم تے اماں منہ تے لا ݙتی ہے، ولا ایں واروں ہݨ چپ ودی ہے۔ یار، تیکوں ٻی ڳالھ ݙساں، اڄ میں 10 منٹ دے وچ نا 7 کلومیٹر دوڑ لاتی ہے۔ یار، پتہ نہیں اے لوگ اپݨے کتیاں کوں ٻنھ تے کیوں کائنی رکھیندے۔ یار، میکوں اے ݙسا، اے دروازے دے اتے گندے ہتھاں دے نشان تیݙے ہن؟ نہ سئیں نہ، میݙے ہتھاں دے نشان کیویں ہوسن؟ میں تاں ہمیشہ لت مار تے دروازہ کھولیندا ہم۔ یار، تیکوں ٻی ڳالھ ݙساں، کل میں جیڑھا نا یونیورسٹی دے اندر لیٹرین اچ ڳیا تے جیڑھا ٻیٹھا تاں سامݨے ہک عجیب ڳالھ لکھی کھڑی ہئی۔ او ایویں جو آکھے اتھاں لکھیا کھڑا، اگر اتنا زور توں تعلیم تے لیندا نا تاں اڄ کہیں چنڳی جاہ تے ٻیٹھا ہوویں ہا۔ اچھا یار، اے تاں ݙسا، اے غسل دے فرض کتنے ہوندن؟ اچھا سئیں، اے فرض سݙیندے کیا کوں ہن، ایہا تاں ݙساؤ۔ یار، فرض یعنی کہ جنہاں دے بغیر غسل نہیں تھیندا۔ او سئیں، میݙے خیال اچ تاں چار ہوندن۔ واہ سئیں واہ، اوہا چار ݙساؤ تاں سہی، کیڑھے ہن؟ او سئیں، چار ہن، بالٹی، مگا، صابݨ تے تولیہ۔